یک کلگے ءَ مردے ءُ زالے دپ جنگی بیت۔ ہمے ساہت ءَ لوگ ءَ مہمان ہوں کئیت۔ مرد مہمان ءَ بیٹک ءَ نادینیت ءُ کیت ءُ زال ءَ گوشیت کہ یک سیادے اتکگ ءُ آئی ءِ واستہ ورگ ہڈ بکن۔ زال تچک ءَ جواب دنت کہ درا ادا چہ، نا کہ تئی واستہ ورگ ہست ءُ نا کہ تئی مہمان ءِ۔ برو وتی بندوبست ءَ وت بکن۔ آئی ءِ اے ہبر کہ مرد ءَ اشکتاں، گڑا مرد سک پریشان بوت کہ اگاں مہمان ءَ معلوم بہ بیت، گڑا خاندان ءِ تہا منی بدنامی بیت۔ ءُ مرد ہاموش بیت ءُ کئیت ءُ مہمان ءِ کرا نندیت۔ پدا ساہتے ءَ رند ہیال کنت کہ مئے ہمساہگ سکیں شریں مردم انت۔ ایشی ءَ گوشاں گڑا الم ورگ ہڈ کنت ءُ دنت۔ اے روت ہمساہگ ءِ لوگ ءَ ءُ گوشیت کہ منی لوگ بانک وش نہ انت، منی گورا مہمانے اتکگ، مرچی مئے واستہ ورگ ہڈ بکن ئے گوں۔ ہمساہگ گوشیت کہ شر انت، ہمینچو مردم ءِ واستہ گوش ئے گڑا ورگ ہڈ کناں۔ مرد لوگ ءَ کئیت گڑا مہمان گوشیت کہ گلاسے آپ بدئے۔ مرد روت کہ مٹ ءَ چہ آپ ءِ زیرگ ءَ، چاری زال سک گریوگ ءَ انت۔ مرد جست کنت کہ تو چیا گریوگ ءَ ئے؟ زال گوشیت، من ءَ پہل کن کہ من پدا جست کو کہ چیا گریوگ ءَ ئے۔ گوشیت، بس من ءَ پہل کن۔ مرد گوشی، شریں، ترا پہل انت، بگوش چی بوتگ؟ زال گوشیت، تو کہ در اتکے، من جیڑتگ کہ جنگ منی ءُ تئی ات، مہمان ءَ بائدیں ورگ بدیاں۔ گڑا چل ءَ شتگ ءُ چاراں کہ اسپیتیں ریشیں مردے مئے گونی ءَ چہ آرت زورگ ءَ انت۔ من ءَ گوشتی، پریشان مبو، اے تئی مہمان ءِ بہر انت۔ چونکہ تئی مہمان ءِ ورگ ہمساہگ ءِ لوگ ءَ ہڈ بیت، ہمے ہاترا تئی ہمساہگ ءِ لوگ ءَ بران ایں۔ ادا چہ ہمے زانگ بیت کہ مہمان رندا کیت، بلے آئی ءِ رزق پیسرا کیت۔